بيٽا هي ڇا ٿو چئي؟ پڙهيا پر ڪڙهيا ڪين کي، توڙي پڙهن چين، بنا حب حبيب جي ڪجهه به ملندن ڪين، جنهن جو الله تي يقين سي اڻ پڙهيا ئي عالم ٿي. جهنم کچندو، آدم عليه السلام ڪچڪوڙ ٻڌندو، چوندو الله مون کي بچاء، اولاد ڄاڻي تون ڄاڻين، موسيٰ عليه السلام چوندو الله مون کي بچاء، هارون ڄاڻي تون ڄاڻين، حضرت ابراهيم چوندو مون کي بچاء، اسماعيل ڄاڻي تون ڄاڻين، حضرت عيسيٰ چوندو مون کي بچاء، اما مريم ڄاڻي تون ڄاڻين، پر جڏهن اهو ڪڙڪو اسان جو نبي ٻڌندو، چوندو اللهم اني لا اسألک امي آمنه، اللهم اني لا اسألک بنتي فاطمه، اللهم اني لا اسألک في نفسي، منهنجا مولا امڙ آمنه جو سوال نه ٿو ڪيان، نياڻي فاطمه جو سوال نه ٿو ڪيان، مان پنهنجو سوال نه ٿو ڪيان، منهنجو سوال اهو ٿي منهنجي سڄي امت کي جهنم جي باهه کان بچاء.